ہاں ڈیزل، تو ادا نشتگے صدیقا روک روک چارگا ئے۔ تو چی گوشے پہ چارگا ہزاریگی بی؟ تو مئے دل سست۔ اناڑے، یہ صدیق پہ چارگا ہزاریگ بیتے، ما شپرو نشتگ تو چارتگا۔ ماڑے دراصل یہ کادو فوٹو چارگا آں۔ گندے یہ فوٹو جاگا منی فوٹو بلگتے، ما درائیں دنیا مشہور۔ بلے افسوس کہ نہ لگتگی۔ قربان باتے گو پکراں، انچے پکر جا نہ بیتگی۔ تو زن چی شر کار کتا تئی فوٹو ہزار سرا لگی۔ اشیا گو چوٹے کلاہ کجا کو گپ کتا؟ یہ ہم مئے رنگی یک انسانے بیتا۔ بلے دروگ و نصیبا کار داری۔ گندے اشی فوٹو جاگا منی فوٹو بیتے، من ترا آپ لاپ کتگا۔ تو و داکل در چائے نہ ورے، تو نندے منا آپ لاپ کرے۔ بیل وت بے پادیں ٹوٹلا برے بازار سرا چنے۔ کمبختیں بے عقل۔ سرا چنے تی جند میری۔ منا دروگ با میرا۔ ما دنگا سوریں بشانہ نیتگ و لاڈویں دیما نندے بددعائی دے منا۔ منی مطلب اشے، روئے حجام میدان ٹاپ کریں، سرا نہ بوریں دور نہ دیں۔ گپا تو بلدے گوٹا بوستے سرگا۔ یو بلائیں گپے و نہیں۔ سوریں بشانہ مچ برے متر پیش دارا۔ واقعی بے عقلی گو مزنے سرگا۔ ہرچ گپ توکا یا بوچے دور دا۔ منی گوشگ مطلب اشے، من دنگا سیر نہ کتا۔ تو بیا سوریں بشانہ پیش دارے۔ پاد اشر برے بازارا۔ گپ زانتی۔ روشی بیا گو کوری گوشا و مزنی عقل مندی۔ ما چہ عقل مندتری مردم، ہاں؟ بو اشتر من بر گو۔ بیا تو عقلا سر ریتکگے، بیا اشر برے۔ اڑے شیخ ٹھیک ہے؟ واجہ، یہ حجام دکان ہے، موبائل دکان ہے، نہیں؟ اڑے ما زانے موبائل دکان ہے، نہیں۔ من اوشم من موبائل آر کا، گوشن سرا سیٹنگ کا۔ واجہ، تو وت موبائل پیش دارگا ئے، تو انچو بگو ایشی میدان سیٹنگ کا، تو موبائل پیش دارگا، موبائل کا سیٹنگ نہ کا۔ نی سرپد بیتے نا، باز مواجہ مکان۔ برے ڈے ودا بنین۔ چون ہے ڈیزل تو ہر جگہ تو پدا پیدا کرے۔ تو اڑے برے بنین یار ودا۔ بیا ادا نندے تو زارا پور رے ہر جاگہ تو پورا تھکگی گئے۔ استاد بری شیئر چی بات دیگه نہ مردم ہاں نہیں۔ اناڑے شیئر بات تئی نمبر ہے۔ شیئر۔ ادا کم پہ اٹکنے کو رہتا، ادا کم چوٹے، ادا اٹکنے کو اندر۔ او، سئے گھنٹہ بھی انگے سیٹنگ نہ بیتا۔ ما دمبو واللہ انچو دیر۔ پدا، پدا، گشتہ، پدا، پدا۔ پدا۔ دیر ہے، نشتگا واللہ جان مان دلدا۔ تو کم کی مساج بدن کلو۔ چارے مال۔ تو بہتر مساج کنا۔ واجہ یہ مساج جاگے نہیں، حجامے۔ ترا اگر مساج کنگی کہ برو تی لوگا حجامے پکا ترا مودا مساج کنا۔ تو بس کن، چون ہے ڈیزل بس کن نے۔ اڑے ما سوبگی 3 گھنٹہ بھی میں آتکی چی بس کنا۔ سوبگی ما دمبو چنندگا۔ شرے واجہ، گوں بلکی دپا حجام و دگہ بازیں، برو ہمودا۔ آ دگہ حجام تئی وڑیں گرا باگاڑا نشتگاں۔ تو بس کن ڈیزل تی جندا جو تو چون ہے؟ چی بس کن؟ من چہ سمیجا تا اکل تک اتکیں سوبگین ادا نشتگیں، میدی اڈ کنیں۔ ادا کائیں، حجام اے وڑیں واجہ دست گپتگاں۔ میدی سرا پینستے گو اسٹیل سرگا، برے شے ادا اڈ کن، برے شے اودا اڈ کن، برے اودا اڈ کن۔ یہ دگہ چیزاں سوچ، نی واجہ دل مساج لوٹی، دے من مساج کنے۔ زیادہ بکواسی نہ کنے، پادا گوٹا دیانے، گڑا زانے۔ مزنے پاد گٹ دیوکے تو۔ کلام تو نے، تو نے۔ میں گیبا ما جائے کہ سور پشتے میں اسٹیل سرگا۔ بدار وتی ساڑا، انی بے سر کنا رائے دیانے۔ مزنے بے سر کنوکے من۔ تو بازیں سر کی بے سر۔ تو نے تی سطح ساڑا دیر نہ کن تو نے۔ زور سرا رائے واجہ بنے لگی 4 گھنٹہ انگا بجن۔ ما مجبور انتظار کریں۔ نے انتظار کریں۔ او تارا ای پاد نہ، ما دمبو، ما رو بازار چکری جنا کاں تو۔ شہر برو چہ یکی گونا نہ بڑے گو۔ شہر، شہر ما رو شہر بازار۔ کا کس گونا۔ کلام گیشے صفا ہاں نبی، ڈیزل ہچ میار نی بیچارگا، ما گوشتا ڈیزل میاری ہے۔ واجہ تو نی اوکے بیتے، برابر کو من ترا۔ من نی برابر بیتا، ٹائٹ بیتا۔ ہاں، تو بالکل برابر ہے۔ درو سیٹنگ کتا، شر کتا۔ درو سیٹنگ کتا، کریم مریم جتا، واش جتا، واجہ 3 گھنٹہ بی ترا۔ پیش میش درو اوکے ہے نا؟ درو اوکے ہاں۔ ماشاءاللہ۔ گڑا ما پارک ہاں؟ ابھی پارک ہے تو واجہ۔ ایش، ما پاد اتکا۔ گائے بنندے۔ شکر ہے تو پارے بیتے، ما مرچی روز شپ بی۔ شر گنوکے چاپتال تو رادا، بیا نے واجہ۔ واجہ تو زر نہ زمانہ۔ بیا من دوست۔ واجہ چی ہے تو دے گئے منا؟ یہ زر نہ صدیقے۔ ما گندگا ہوں صدیقے۔ آؤ۔ لیکن تو کار اچھا 3 گھنٹہ ترا بیتا، ترا کریم جتا، ترا چی کتا، تو برے شیدا چشکا، برے شیدا چشکا۔ او تو آ مردم بھی من تو دستے منی زار برائیں تو بو۔ شر ہے، زیری نی ہمیں صدیقا، واجہ ہمیں صدیقوں روتے۔ بابا شما ناجائز کنگا، سک ناجائز کنگا، شما وت تو انصاف کن تو پچا، اگہ من 100 کلدار کار کتا تو سجے مردم تو مچکا اگر منا میاری کتا۔ شر ہے، نی زیری صدیقا، بتا حویلی بیا۔ چا بزیری؟ شر ہے تی دوا مشے، چوشی مردم 4، 4 گھنٹہ جا، بزیری نظر نزیری ہے۔ واجہ پدا کئے نئے، پدا لازم کے سارے کپی۔ پدا کہ ترا رد دات؟ پدا درا روچا من رد دات نہ کن، کہ تو پدا من زانی، پدا نے من زانی، یہ ہما مرد ہیں۔ 4، 4 گھنٹہ جنے یا مردمی ما نشتے میں بنجر ریزے۔ بس واجہ جی نے انسان دیمے کارا نہ زان، نہ کہہ خبر چی، چی۔ رضا شما زار ہاں صدیق مفتا مو مردم ٹیما زوال کنے۔ ہاں بچہ، تو سائیکل پٹرول ءَ دزگا ئے؟ اناں، من دزیاں؟ من تو سائیکل ءَ چارگا، شو دزی ئے۔ نہ لوٹی چارگ دیرا۔ قیمت کیا قیمت؟ یہ ترا چون بی نہ جستی نہ پرسی تو سائیکل بند کو۔ تو نہ گندگا سوبگین شکاری پیما چام شی ساک داتگا۔ من ساک دوست بی۔ قیمت کیا؟ وسرا وترا دوست بی۔ من بلکیں بائی نہ کناں، زورے۔ باندا بلکیں ترا اے دکان دوست بیتاں۔ پوشی ترا ناکو ایپتن کلوزر دوست بی۔ پرا پوشی بلکیں ترا کترینہ کیف دوست بی۔ پہ دوست دارگا برستینا سک شر۔ بائی نہ کنے چی کنی ہے؟ خبرے برے گوں؟ یک رادی وری ہے۔ اطلاع و نہیں۔ موترے۔ من دوست بی۔ بائی کنے بائی کم زیرانے۔ انا غریب، اشی باریگاں پال پاٹ، اے تئی پاد بوٹے نہ۔ اشی باریگاں برو ہرے بزی انگا دارے چنے بائی کنے تئی واسطہ شرتریں۔ ہرے بزی، تو سائیکل ءَ قیمت کن، جہازے و نہ، سائیکلے، ہرے بزی، تو قیمت کن سائیکل ءَ، ہرا ترکار نے۔ تو مزنی زیروکی ہے، قیمت 3 لکھ شر زر نہ بدے۔ ہاں بچہ، چی بی، بیا زیری نا، مزنی زیروکی ہے تو۔ ارے زرت کو نہ کنے، اتکا سائیکل زیری واجہ۔ برو اڑے ترا پیر برا کو بے فائدویں گپاں۔ اشکا میں ٹیم تو زوال کو۔ یہ شریں گنوکے میں سر باتا کپتا، چمودا شاہین گا ایر داتا، میں سائیکل بند کو۔ زیروک نہ، وسرا کایاں سرا درد دیاں، کرداری کسوا ماننے سائیکل زیر۔ ٹیم میں زوال کو انگا منا۔ ہلو۔ ہاں، علاقہ بارے چون ڈیزل آئینگا ئے؟ آہو۔ منی گاڑی پیداک، پنچ گاڑیاں اڑنا۔ بس صحیح ہے، صحیح ہے، انشاءاللہ گھنٹہ نیم گھنٹہ تو پایا۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے، انشاءاللہ پیداک۔ بس صحیح ہے، صحیح ہے، اوکے، ہاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑ ئے، ڈاڈے، وش ئے، طبیعت وش ئے؟ ارے وش ئے، وش ئے تو؟ شر واجہ، تئی حالا راہ وار وش گامیں ہران قیمت چچک بی؟ بسم اللہ، بسم اللہ، ترا چون بیت؟ ما زاناں ہر والا یا بے سود۔ واجہ ما زاناں تو ہر والا ئے نہ ئے، بل تو ہمینچو زانے کہ شر کوئی ہر کئی کرا رسی۔ شر منا تو یہ بگو تو ہرا چی کنے؟ ہرا چی کنے؟ ہرا چی کنا؟ ہرا ما وت سیرا کشاں، بٹ گوشت کنا، مردماں وارینانے۔ عجیبیں جست کن۔ ہرا من پیادگ سواری باں۔ تو وارتگ، وارتگ چو گامی اشائی رے، تئی جونا ہر کجا زرتگ کنا، ٹرکے ٹریکٹرے بداری۔ وتا نچاری گوں ایزکے لاپا، منا گوشی، سوبگین میں وقت زوال کتا۔ عجیب انسانی، منا وتی داشت، بے سود کو بے سود گپاں۔ تو بے سود، من بے سود گیا تو۔ بے عقل۔ چونی نیے تو کجا چرتگے میں سر باتاں کپتگے جنگ کروسو ہے۔ حیرات گو حیراتیں گپاں۔ ہرچی گوشے بگوش بچا۔ حیرات مگوش، ما حیراتی نہ آں، ما عقل مندی آں سکیں۔ بے سود۔ ہاں، سکیں عقل مندی، سوبگین آتکے چونی جست کنگائے مردمائی۔ جست تو کنگائی ہے۔ چونی شمار چونے؟ باری چونی نے آتکے میں سر باتاں کپتا۔ سوبگین زہر گپتا بے عقل حیرات منوشی۔ تو بے عقلی نہ وا بے سود جست کا پتا انگا زہر گپتا۔ پر رہی وا۔ یہ بس، بس۔ تو بوش موا سر کتنا بوش۔ واجہ تو ناسرپدے نہ، یہ ناسرپدے شیا بیل تو برو واجہ۔ یہ ناسرپدے شیا بند ہے، اسپیتال یہ بلکہ ما بند نہیں۔ وقت کے انیشی گاؤسا گرتا چار کسا گنا میں اوڑا کا تو برو، تو برو، تو جلد۔ بندے، بندے، ما ہریا۔ برو واجہ بندے، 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 ہریا واجہ۔ چونے تو میں جندا لاٹواری نے، ما سوبگینے ودا حجامتی انتظار ہے، تو ودا مردمان گورا گٹ پہ گٹ ہے۔ تو شرما بستہ، تو میں جندا جنائنے یہ حسابا۔ برے روی لوگا، سواری ٹیم ہے۔ ما ادا سودا جناں، چیزے جناں، ما چی کتا جناں؟ ہاں، تو مزنے سودا والے، کس داخل دل مانے سودا جا۔ برے۔